چالو۔ ادا السلام علیکم۔ سنگت مشا سلام دیگا، کھوڑ کھوڑے نا میری دا چوکا کھنگا۔ ناڑی میر گل جوڑیاں جنگا، شاعر بھاول تپی گھوڑا دشتی ہے۔ اے سن 2023 ہے۔ سال سیمی مہینہ 8 تاریخ روشا محفلہ کھنگا۔ اے خاص کر خلیفہ کوہ مرشی ما سنگت آتکو پکنک کا پروگرام بھی گانا دا فرمائش سنگتانی۔ باز ہوئے بازا باز فرمائش ہیں، سروی ولی ہے فرمائش ہیں، استاد برکت ہے فرمائش ہیں، ننگر ہے خاص کر فرمائش ہیں۔ اور ماوت خان ہے فرمائش ہیں، گل خان ہے، غفور ہے، گل نظر ہے فرمائش ہیں۔ اور نزی بازا باز فرمائش ہیں، میر غلام شاہ پورا فرمائش ہیں، غلام ہے فرمائش ہیں۔ اور دھوتی ہے خاص کر فرمائش ہیں۔ ناڑی سورا ہے بازا باز فرمائش ہیں، علی خان ہے فرمائش بازا باز فرمائش ہیں، دوران ہے خاص کر فرمائش ہیں۔ اور تورے فرمائش ہیں بازا باز۔ فتح گل ہے فرمائش ہیں، یاسین ہے فرمائش ہیں۔ شاعر حضور بخش کے خاص کر فرمائش ہیں۔ اور یاسین ہے بازا باز فرمائش ہیں۔ غنی ہے خاص کر فرمائش ہیں بازا باز۔ اور مراد ہے کی فرمائش ہیں۔